كانادا پارلامېنتىنىڭ خەلقئارا كىشىلىك ھوقۇق تۆۋەن كومىتېتى 21-ئۆكتەبىر كۈنى بىردەك قارار ماقۇللاپ، خىتاينىڭ ئۇيغۇرلارغا تۇتقان مۇئامىلىسىنى ئىرقىي قىرغىنچىلىق دەپ ئېلان قىلدى. شۇنداقلا كانادا ھۆكۈمىتىنى ماگنىتسكىي كىشىلىك ھوقۇق قانۇنىنى ئىشلىتىپ، ئىرقىي قىرغىنچىلىق قىلمىشىدا جاۋابكارلىقى بار خىتاي ئەمەلدارلىرىغا ئېمبارگو يۈرگۈزۈشكە چاقىردى. كانادا پارلامېنتىنىڭ مەزكۇر كومىتېتى خىتاينىڭ ئۇيغۇرلارغا تۇتقان مۇئامىلىسىنى ئىرقىي قىرغىنچىلىق دەپ تونۇغان تۇنجى غەرب ھۆكۈمەت ئورگىنىدۇر. مەزكۇر كومىتېت چارشەنبە كۈنى ئېلان قىلغان بۇ ھەقتىكى باياناتىدا، تۆۋەن كومىتېت شەرقىي تۈركىستاندىكى ئۇيغۇر ۋە باشقا تۈركىي مۇسۇلمانلارنىڭ خىتاي ھۆكۈمىتى تەرىپىدىن زىيانكەشلىككە ئۇچرىغانلىقىنى تەرەددۇتسىز ئەيىبلەيدۇ. تۆۋەن كومىتېتنىڭ 2018 ۋە 2020-يىللىرىدىكى گۇۋاھلىق يىغىنلىرىدا ئوتتۇرىغا قويۇلغان دەلىل-ئىسپاتلارغا ئاساسەن، تۆۋەن كومىتېت خىتاي كومپارتىيىسىنىڭ ھەرىكىتىنىڭ ئىرقىي قىرغىنچىلىق ئەھدىنامىسىدىكى ئىرقىي قىرغىنچىلىقنى تەشكىل قىلغانلىقىغا قايىل بولدى، دېيىلگەن. ئەنگلىيەلىك تەتقىقاتچى ۋە سىياسەت مەسلىھەتچىسى لىمور سىموخىنى 16-ئۆكتەبىر تاشقى سىياسەت ژۇرنىلىدا ماقالە ئېلان قىلىپ، تور ئۇرۇشى پىرىنسىپىنى شەرقىي تۈركىستاندا ئىنسانىيەتكە قارشى جىنايەت سادىر قىلىۋاتقان نۇقتىلارغا قارشى ئىشلىتىلىشكە بولىدىغانلىقىنى ئىلگىرى سۈرگەن. ئۇنىڭ تەكىتلىشىچە، خىتاي ئۇيغۇرلارنى جازالاشتا يۇقىرى تېخنىكىغا تايىنىدىغان بولۇپ، بۇ باشقا دۆلەتلەرنىڭ ئاخبارات توپلىشى ۋە لاگېرلارغا سوقۇنۇپ كىرىشىنىڭ ئىشىكىنى ئېچىپ بېرىدىكەن. ئۇنىڭ تەكىتلىشىچە، تور ئۇرۇشى پىرىنسىپىنى شەرقىي تۈركىستاندا ئىنسانىيەتكە قارشى جىنايەت سادىر قىلىۋاتقان نۇقتىلارغا قارشى ئىشلىتىلىشكە بولىدىكەن. ئۇ لاگېرلاردا تېخنىكا ئەسلىھەلىرىگە قارىتىلغان يوشۇرۇن ۋە نىشانلىق تور ھۇجۇمىنىڭ نۇرغۇن ئەۋزەللىكلەرگە ئىگە ئىكەنلىكى، خىتاينىڭ تور بىخەتەرلىكى تەدبىرلىرى ناھايىتى ئىلغار بولسىمۇ، لېكىن ئۇنىڭ بىخەتەرلىك تەدبىرلىرىدە يەنىلا بوشلۇق بارلىقىنى بىلدۈرگەن. ئاپتورنىڭ تەكىتلىشىچە، تور ھۇجۇمى خىتايدا خەلقئارا جەمئىيەت شەرقىي تۈركىستان ياكى تىبەتكە ئوخشاش باشقا رايونلاردىكى ئېتنىك تازىلاشنى قوبۇل قىلمايدۇ دېگەن سىگنالنى بېرىدىكەن. ئامېرىكا تاشقى ئىشلار مىنىستىرى پومپېئو چارشەنبە كۈنى ئۆتكۈزۈلگەن ئاخبارات ئېلان قىلىش يىغىنىدا دۆلەت ئىشلىرى مىنىستىرلىقىنىڭ ئامېرىكىدا پائالىيەت قىلىۋاتقان ئالتە خىتاي تەشۋىقات ئورگىنىنى چەت ئەل ۋاكالەتچىلىك ئورگانلىرى قىلىپ بېكىتكەنلىكىنى ئېلان قىلدى. دۆلەت ئىشلىرى مەھكىمىسى شۇ كۈنى ئېلان قىلغان باياناتىدا، يىسەي يەر شارى، جىفاڭ كۈندىلىك گېزىتى، شىنمىن كەچلىك گېزىتى، خىتاي ئىجتىمائىي پەن خەۋەرلىرى، بېيجىڭ ھەپتىلىك ژۇرنىلى ۋە ئىقتىساد گېزىتىنىڭ چەت ئەل ۋاكالەتچىلىك ئورگانلىرى بېكىتىلگەنلىكىنى ئېلان قىلدى. بۇنىڭ بىلەن بۇ يىل چەت ئەل ۋەكىللىرى قىلىپ بېكىتىلگەن خىتاي ئاخبارات تەشكىلاتلىرىنىڭ سانى 15كە يەتتى. پومپېئو بۇ ھەرىكەتنىڭ خىتاي كومپارتىيىسىنىڭ ئامېرىكىدىكى تەشۋىقات تىرىشچانلىقىغا قارشى ئۇرۇنۇشىنىڭ بىر قىسمى ئىكەنلىكىنى ئېيتتى ۋە بۇ بېكىتىلگەن خىتاي تاراتقۇلىرىنىڭ چەت ئەل ھۆكۈمىتى تەرىپىدىن ماھىيەتلىك ئىگىدارچىلىق قىلىنغان ياكى ئۈنۈملۈك كونترول قىلىنغانلىقى ئوتتۇرىغا قويدى. ئامېرىكا دۆلەت ئىشلىرى مىنىستىرلىقىنىڭ باياناتىدا مۇنداق دېيىلدى: ئۆتكەن 10 يىلدا، بولۇپمۇ شى جىنپىڭ ۋەزىپە ئۆتىگەن مەزگىلدە، خىتاي كومپارتىيىسى خىتاينىڭ دۆلەت قوللىغان تەشۋىقات ئورگانلىرىنى كونترول قىلىشنى كۈچەيتتى. شۇنىڭ بىلەن بىرگە، ئۇلارنى مۇستەقىل ئاخبارات ئورگىنى قىلىپ كۆرسىتىشكە ئۇرۇندى. شى جىنپىڭ بىر يىغىندا پارتىيەنىڭ خەۋەرلىرى ۋە ئاممىۋى تاراتقۇلىرىنىڭ ھەممىسى چوقۇم پارتىيەنىڭ ئىرادىسىنى گەۋدىلەندۈرۈپ، پارتىيە مەركىزىي كومىتېتىنىڭ ھوقۇقىنى قوغداش كېرەك. ئۇلار پارتىيە مەركىزىي كومىتېتى بىلەن ھەرىكەتتە يۇقىرى دەرىجىلىك بىردەكلىكنى ساقلايدۇ، دەپ جاكارلىدى. خىتاي تاراتقۇلىرى پۈتۈنلەي خىتاي كومپارتىيىسىنىڭ كونتروللۇقىدا. ئامېرىكا تاشقى ئىشلار مىنىستىرلىقى تەيۋەنگە 1 مىليارد 811 مىليون دوللار قىممىتىدىكى باشقۇرۇلىدىغان بومبا راكېتا سىستېمىسى ۋە رادار سىستېمىسىنى سېتىشنى تەستىقلىدى. ئامېرىكا دۆلەت مۇداپىئە بىخەتەرلىك ھەمكارلىق ئورگىنى سېتىش توغرىسىدا ئايرىم-ئايرىم ئۈچ بايانات ئېلان قىلدى ۋە بۇ مەسىلە توغرىسىدىكى ئۇقتۇرۇشنىڭ ئامېرىكا پارلامېنتىغا يەتكۈزۈلگەنلىكىنى بايان قىلدى. باياناتنىڭ بىرىدە، تاشقى ئىشلار مىنىستىرلىقى تەيبېي ئىقتىساد ۋە مەدەنىيەت ۋەكىللىكىگە چەت ئەل ھەربىي سېتىش دائىرىسىدە 135 باشقۇرۇلىدىغان بومبا بىلەن مۇناسىۋەتلىك ئۈسكۈنىلەرنىڭ سېتىلىشىنى تەستىقلانغانلىقىنى قارار قىلدى. مۆلچەردىكى خىراجىتى 1 مىليارد 800 مىليون دوللار دېيىلدى. يەنە بىر باياناتتا تەيۋەنگە 436 مىليون 100 مىڭ دوللارلىق 11 دانە راكېتا سىستېمىسىنى سېتىشنى تەستىقلىغانلىقىنى ئوتتۇرىغا قويۇلغان. ئامېرىكا ئۈچىنچى باياناتىدا تەيۋەنگە 376 مىليون 200 مىڭ دوللار قىممىتىدىكى F-16 ئايروپىلانىدا ئىشلىتىلىدىغان MS-110 رازۋېدچىك پونكىتى ۋە تۆت قۇرۇقلۇق پونكىتىنىڭ سېتىلغانلىقىنى ئېلان قىلدى. ئەنگلىيەدىكى ئوكسفورد ئۇنىۋېرسىتېتى خىتاي ۋىرۇسى ۋاكسىنىسىنى سىناق قىلىشقا قاتناشقان بىرازىلىيەلىك پىدائىي دوختۇرنىڭ قازا قىلغانلىقىنى ئېلان قىلدى. بىرازىلىيەدە ئوكسفورد ئۇنىۋېرسىتېتى تەتقىق قىلىۋاتقان خىتاي ۋىرۇسىغا قارشى ۋاكسىنىنى سىناق قىلىشقا قاتناشقان پىدائىي دوختۇرنىڭ قازا قىلغانلىقى ئېلان قىلىندى. بىرازىلىيە مەتبۇئاتلىرىنىڭ ساغلاملىق نازارەتچىلىك ئورگىنىنىڭ باياناتىنى نەقىل قىلىپ بەرگەن خەۋىرىگە قارىغاندا، ئوكسفورد ۋاكسىنا گۇرۇپپىسى ۋە جېننېر ئىنستىتۇتى ھەمكارلىشىپ تەتقىق قىلىۋاتقان ۋە ئىشلەپچىقىرىش ئىجازەتنامىسى ئەنگلىيە شىۋېتسىيە دورا شىركىتى تەرىپىدىن سېتىۋېلىنغان ۋاكسىنىنى سىناق قىلىشقا قاتناشقان 28 ياشلىق پىدائىي دوختۇر قازا قىلغان. ساغلاملىق نازارەتچىلىك ئورگىنىنىڭ بىلدۈرۈشىچە، پىدائىي دوختۇر 10-ئاينىڭ 19-كۈنى قازا قىلغان بولۇپ، ئۆلۈم سەۋەبى تېخى ئېلان قىلىنمىغان. مۇتەخەسسىسلەر بۇ ۋاكسىنىنى سىناق قىلىش تەجرىبىسىنىڭ داۋاملىشىدىغانلىقىنى ئېلان قىلدى.